چاچي سهڻي، پاڻي ڏيانء؟ وڏي ڳالهه ٿي وئي اڄ ته واهه وڏي ڳالهه ٿي وئي. اهو سج ڪٿان اڄ اڀريو آ؟ جتان روز اڀرندو. نه ابا اڄ ڏکڻ کان اڀريو آ. ۽ جيڪا مهر واري هير آ نه اها به اڄ ڏکڻ کان ئي پئي لنگهي. چاچي انسان آهيون ڪمي پيشي ته ٿي ويندي آهي نه. جي چوين ته پاڻي ڏيان نه ته بس پوء. هونء به مرضي جي مالڪ آهين ۽ پوء وري چوندي آهين ته نوري نٿي سهي، عزت ئي نٿي ڪري منهنجي. صدقو وڃائين، صدقو وڃائين. هاڻي ائين ڪر، بسم الله ڪري اهو گلاس تون پي ۽ مون کي ٻيو ڀري آڻي ڏي. ڇو ته؟ اها ته اڃ تنهنجي آ نه، ٻئي جي اڃ ماڻهو ناهي پيندو. خير آ چاچي، تنهنجي اول دل ٿي چوي نه. لک ٿورا، لک ٿورا منهنجي راڻي جا، پر منهنجي دل چوي ٿي. ڇا تي؟ اهو تون پي نه، پي مون کي کڻي ٻيو ڀري ڏجانء. ٺيڪ آهي، پيان ٿي، پوء پنهنجو پاڻ ڀري پيجانء. پي پي بسم الله پي پي پي. اهو هچا پوي نئين نظر ها هان خوش ٿيو. هچا توکي پوي پنهنجي هٿن ۾ ئي آڱريون ڪونه اٿئي چئي وري مون کي ٿي سڄي پئي ڏڪي ٿڙڪي. هٿن مان نڪري ويو ڪيرائينديس ڇو مان. انهي ۾ به رمز آهي. رمز؟ رمز وري ڪهڙي آ؟ مون کي لڳي ٿو يا ته انهي گلاس ۾ تو تعويذڙو وڌو يا ته ٻيو ڪجهه ملايو اٿئي. ڀوتان نه هڻ مون تي اجايا. آئون چوين ٿي وات بند ڪر نه ته ايلفي گهرائي چپ چنبڙائي ڇڏينديسئين. بلي چپ ٿي چنبڙائي واه سائين. نه نه هاڻي گهڻو ٿيو رڳو يوسف اچي چوانس ٿي حقو پاڻي الڳ ڪري. ڪونه ٿي ڊڄان تنهنجي هن يوسفڙي کان. ائي اچي خبردار ڇوري کي ڪيانس ته هي نڀاڳي اسان کي يا ماريندي يا کاريندي. مرين نه پئي تون جان لاء گڏي ڇڏيندينء اهو منهنجو خواب به پورو ٿيو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.